مون وارا شاگرد الائي ڪٿي مون وانگر وطن سان هوائون کائيندا، يا ته وري لاڪ ۾ کائيندا هوندا اهي لپاٽون. اهو اٿئي شيطانن کي ياد ڪر ته شيطان سامهون. هاڻي هاڻي مون توهان کي ڊيزل تي ياد ڪيو ته توهان منهن ۾ اچي لڳا. استاد، اسان ٻنهي کي ساريء سوتلي کي به ياد ڪئي. سوتلي کي ڪونه ساريم، ها باقي ان جو جيڪو لاڪب آ نه اهو ته مون کي ياد آ. استاد، تو لاڪب کي ياد ڪيو، صوبيدار سوتلي پاڻ اسان جي پويان پيو اچي. ها؟ استاد ولائتي، اسان ته وڃون ئي ٿا مٿي. مٿي؟ ڀلي وڃو، شڪر آ، مان ختمو ڄاريندس ٽي چار ٻيا به همراهه وٺي ايندس ڊيزل تي. اوترو مٿي نه بابا. باقي؟ او هن ڪوٺي تي، ڪوٺي تي مٿي. ڪوٺي تي؟ توهان ڀلي چڙهو، مون کي چيلهه ۾ سور آ، مان ڪونه چڙهي سگهندس ڊيزل تي. اهو تنهنجو مسئلو آ. ها؟ هي ڪاڏي ڀڄي ويا؟ مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. آيا ته هيڏي ويا ڪاڏي؟ عباد يا پٽ هنج. هل ڏاڍو ڀڄايو آهي هنن شيطان. اهو به شرم ڪونه اٿن ته هن سوتلي صاحب جا سپاهي به سسپينڊ لڳا پيا آهن، ويچارو اڪيلو آ، وڃي پنهنجو پاڻ ان جي سوتلي صاحب جي حوالي ڪيون. ڀڄائي ڦريا ٿڪائي وڌو اٿن. لالو صاحب جي به سمجهه ۾ نٿي اچي، بابا هر ميلي ۾ کدڙا نچن ٿا، هن ميلي ۾ نچان ته ڏوهه ٿي پيو ڇا؟ بهرحال اهي عيدن جمعن ۽ اهو ولايتي ڀڄندا ڪيستاڻي، بچندا ڪيستاڻي مون کان؟ نيٺ ته ٿيندا، ويندا ڪاڏي؟ ائين ڇڏيندوسانن ڇا؟ لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، رڙ ۾ رلندا ٿا وتو. اڄ ته لکاپتي ٿي ويندس. اوهين به چوندا آهن محنت ۾ عظمت آ. محنت ڪر ته وڏو ڪروڙپتي لکپتي ٿي. ڪرڙ، خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ ڀڄڻ جي ڪوشش نه ڪجان ڀڄ ڀڄڻ جي ڪوشش نه ڪر بيرا. تقرير به وڏي ٿو ڪيان. لڳي ٿو ان جملي کي ننڍڙو ڪرڻو پوندو. جيستائين منهنجي تقرير ختم ٿئي تيستائين ڏوهاري ڀڄي ٿا وڃن. اٿ اٿ. اڇا ته ڪرڙ کي پيسا ڏئي هن پاچڪي ۾ پاڻ لڪائي تون ڳوٺ کان ٻاهر نڪرڻ پيو چاهين ها؟ اڙي تون ڪٿان لڪندي ڪٿان لڪندي هن سوتلي صاحب جي عقابي نظرن کان. سوتلي صاحب تنهنجي عقابين اکين جي مون کي خبر آ ڊيزل تي تون ٻه فوٽ پري ڪونه ڏسي سگهندو آهين. جنهن کي منهنجي ڦٽل قسمت چوندين اهو صحيح آ. ٻڌو ڪونه اٿئي ڊڄڻي ڪتي سدائين هن جي منهن ۾ ڊيزل تي. وٺ هاڻي هل ته توکي وٺي هلان موت جي منهن ۾. وڏا، مون کي ان پاچڪي ۾ وجهي مون کي کنيو هل ڊيزل تي. کنيو هل اڙي توهان جي پيء جو نوڪر آهيان، هڪڙو ته مون کي هيڏو رلايو اٿو، تو وارا اهي شاگرد به ٻڌبا. هل هل تيرا تون ته هل هل سڌو. او با سوتري صوبيدار، مان غريب آهيان، بلڊ پريشر جو مريض آهيان، مان مري پوندس، خون ڳچي ۾ پوندي، تون سٺو آفيسر الاء ڪندو، ستون گريڊ ملندئي، پگهار وڌندي، جيئن پنجاب پوليس جي آ، تو سنڌ پوليس کي به ملندا اهي پئسا، مان سهڪي پيو آهيان، مون کي پاڻي پيئڻ ڏي، رڳو پاڻي ڍڪ پيان، مري پوندس. اهو سامهون نلڪو آ. ٺيڪ آ، مان به پيان، تون به پي. پر اڳ ۾ مان پيان، مان بلڊ پريشر جو مريض آهيان. تون بلڊ پريشر جو مريض آهين، مان لو پريشر جو مريض آهيان. پر هل پهريان تون پي. تون مهرباني ڪر، الله توکي خوش ڪندو. پاڻي پيار، پاڻي پيار، مان ڀڄي ڪونه ويندس. ها تون بيهه بيهه. هاڻي تون هيڏانهن اچ ته مان توکي پاڻي پياريان سوتري صاحب، ڊيزل تي. هل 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 شاباش. ها ها، ٿورو هيٺ ٿي، هيٺ ٿي، هيٺ جا ٿو. ها هيٺ ٿي، هيٺ ٿي. ها بک چل، اڃا ٿورو. ها ها، هتي اڃا. هلا شاباش، هلا هلا. نلڪو پاڻي ڇڏي ويا منهنجي ٽائيم تي. هلا، ڀڄي ويا. اري ڀڄڻ جو ڏک نه آهي، گهٽ ۾ گهٽ پاڻي ته پياري وڃي ها. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.